أتدري يا رماح؟ أتدري يا رماح؟ أتدري يا رماح؟ أتدري أتدري يا رماح؟ ما ذاك النجم؟ ما ذاك النجم؟ ما ذاك النجم؟ ما ذاك النجم؟ لا. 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 إنه سهيل. إنه سهيل. إنه سهيل. إنه سهيل. أستأنس به. أستأنس به. أستأنس به. أستأنس به. وأرقبه حتى أغفو. وأرقبه حتى أغفو. وأرقبه حتى أغفو. وأرقبه حتى أغفو. ما اسمك؟ ما اسمك؟ ما اسمك؟ ما اسمك؟ ما اسمك؟ ما اسمك؟ سأغفو قليلا فلتفعل. سأغفو قليلا فلتفعل. سأغفو قليلا فلتفعل. سأغفو قليلا فلتفعل. أتخفو متشحا بسيفك؟ أتغفو متشحا بسيفك؟ أتغفو متشحا بسيفك؟ أتغفو متشحا بسيفك؟ أفلا تضعه جانبا؟ أفلا تضعه جانبا؟ أفلا تضعه جانبا؟ أفلا تضعه جانبا؟ أنا متشح بسيفي في يقظتي ومنامي. أنا متشح بسيفي في يقظتي ومنامي. أنا متشح بسيفي في يقظتي ومنامي. أنا متشح بسيفي في يقظتي يقظتي منامي. قد كتمت عني من تكون. قد كتمت عني من تكون. قد كتمت عني من تكون. قد كتمت عني عني من تكون. لكن إن لم يخب ظني. لكن إن لم يخب ظني. لكن إن لم يخب ظني. لكن إن
لم يخب ظني أتدري يا رماح ما ذاك النجم؟ لا، إنه سهيل أستأنس به وأرقبه حتى أغفو. ما اسمك؟ ما اسمك؟ سأغفو قليلا. فلتفعل. أتغفو متشحا بسيفك؟ أفلا تضعه جانبا؟ أنا متشح بسيفي في يقظتي ومنامي. قد كتمت عني من تكون، لكن إن لم يخب ظني